صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم. صلى الله ومن يحف بعرشه، صلى الله ومن يحف بعرشه، والأطهرون على النبي الأمجد، والأطهرون على النبي الأمجد. ما إن مدحت محمدا بمقالة، ما إن مدحت محمدا بمقالة، لكن مدحت مقالتي بمحمد، لكن مدحت مقالتي بمحمد. سلام على خير الأنام وسيدي، سلام على خير الأنام وسيدي، حبيب إله العالمين محمد. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا، إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد، فقد قال سبحانه وتعالى في تنزيله الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن أجل الله إذا جاء لا يؤخر لو كنتم تعلمون. دم چند گفتم برآرم به کام، دم چند گفتم برآرم به کام، دریغا که بگرفت راه نفس، دریغا که بگرفت راه نفس. دریغا که بر خوان الوان عمر، دریغا که بر خوان الوان عمر، دم چند خوردیم و گفتند بس، دم چند خوردیم و گفتند بس. عزیزان محترم، قرآن پاک ءِ یک آیتے شمئے خدمت ءَ من پیش کو۔ حق سبحانہ و تعالی ای آیت توکا فرمان کنگئے، ان اجل اللہ اذا جاء لا یؤخر لو کنتم تعلمون۔ فرمائنی کہ وقتی کہ حکم اللہ کہ کئیتی، آ ہچ صورتا ہٹیتی نہ، پشتا نہ رو، اللہ ءِ حکم کدی نہ ٹلیتی۔ لو کنتم تعلمون، کاش کہ شما انسانا ای حبر بزانتینتی۔ اگر شما ای حبر بزانتینتی کہ خدا ءِ حکم کئیتی، موت ءِ وقت وقتی کئیتی، آ پشتا نہ رو، گڑا شمئے زندگی اے ڈولیں غفلت ءِ زندگی نہ بیتگا، گڑا شمئے زندگی کہ استیں بہترین زندگی بیتگا۔ دنیا ءِ توکا بچاریں اے عزیزاں، اے منی محترمیں دوستاں، بزرگاں، بچاریں زمانہ ءِ نیرنگی ءَ را بچار، عجب قدرت ءِ تماشا دنیا ءِ توکا شمارا گندگ کئیتی۔ یکیں شہر ءِ تہا، یکیں میتگ ءِ توکا، یکیں سنتر ءِ تہا جاگہے تو بچار کہ سیریں دعوت ءِ ولیمہ بئیگئیں اور دگہ جاگہے ءَ بچار کہ میت ءِ سرا پل ریچگایاں۔ جاگہے ءَ تو بچار کہ یکے وتی بانورا را سمبہینگئیں، باجا توار کنگایاں، ریکارڈ توار کنگایاں، بینڈ باجیانی گوما سالونک ءِ جلوس پیداگیں اور دگہ نیمگے دگہ جلوسے روگئیں کہ مردمانی کوپگانی سرا جنازہ روگئیں۔ یک طرفے خوشی ءِ عالم ءِ، مخلوق ءِ دپ پر ءِ کندگیں، دگہ نیلوگے ءَ چہ گریوگانی توار پیداگیں۔ یک طرفے خانہ آبادی بئیگئیں، دگہ نیمگے خانہ بربادی بئیگئیں۔ یک نیمگے یک چکے ءِ پیدائش ءِ خوشیاں، عقیقہ ءِ پس کشگ بئیگایاں، خوشی بئیگئیں۔ اور دومی نیمگا فقیر نادینگ بیتگاں، فاتحہ بئیگئیں اور خیرات بئیگئیں۔ عزیزان محترم، محلہ، محلہ، یکیں محلہ، یکیں میتگ، یکیں جماعت، یک نیمگے خوشی ءِ شادیانہ بجگایاں اور دومی نیمگا میت ءِ فریاد و زاری بئیگئیں۔ عزیزان محترم، یک شخصے وتی چکارا سمبہینگئیں، سہرا دیما دئیگئیں کہ آ مرچی وتی لوگا روتیں۔ دومی نیمگا یک شخصے وتی دل ءِ جگر ءِ ٹکرا را وتی دستانی گوما ہاکانی توکا بار دئیگئیں۔ عزیزان محترم، دنیا عبرت ءِ جاگہیں، انسان ءِ دل سکیں عبرت نہ کنتیں۔ عزیزان محترم، یکے ءَ را بچار، یکے ءَ را بچار کہ وتی زامات ءِ واسطہ دو شالے گپتگی کہ من مرچی ایشی ءَ را تحفہ دیانی، اور دومی نیمگا بچار کہ دگریا وتی زامات ءِ واسطہ کفن ءِ گد گتا روگئیں کہ مرچی گورا دیانی۔ عزیزان محترم، جگہ جی لگانے کی دنیا نہیں ہے، جگہ جی لگانے کی دنیا نہیں ہے، یہ عبرت کی جا ہے، تماشا نہیں ہے۔ یہ عبرت کی جا ہے، تماشا نہیں ہے۔ حدیث شریف توکا اتکا، حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ ہر ودی کہ میتی آرا دیستا کہ قبر کنگاینتے، اے قدر گریتگی، اے قدر گریتگی کہ آئی چمانی ارس کدی بند نہ بیتگاں۔ یک روچے یک شخصے ءَ جست کو کہ واجہ، دوزخ ءِ حال ءَ تو اشکنے تو اینچو نہ گریوے، اینچو کہ تو قبر ءَ را گندے گریوے۔ فرمائیتی کہ اے منی برات، اے منی برادر جان، قبر ہما خلوت خانہ ایں، قبر ہما تنہائی ءِ لوگ ایں کہ اودا اولی نظر کہ استیں خدا ءِ بندہ ءِ سرا کپیتیں۔ اگر اولی نظر ءِ توکا بندہ خدا ءِ نظرانی توکا مقبول بی تو آئی ءِ بیڑا پار ایں۔ اور اگر اولی نظر ءِ گوما خدا ءِ نظراں چہ بندہ کپیتیں تو آئی ءِ تمامیں آخرت برباد بی رو۔ پمشکا اے قبر کہ وقتے کہ منا گندگ کئے من وتی ترانگا کپاں، خدا بزاں کہ اے قبر ءِ توکا اللہ ءِ نظر منی سرا کپی، بارے ما مقبول بیاں یا مردود بیاں۔ عزیزان محترم، شری ءِ سرا جنیں آدم اے مسئلہ ءَ سمجھت کننتیں، جنیں آدمانی سمجھا اے مسئلہ شرتر کہتیں۔ جنیں آدم اے حدیث ءِ مضمون ءَ را جنیں آدم شرتر زانت کننتیں۔ جنیں آدم چی گشاں کہ وقتی کہ بانور ءِ سرا سالونک ءِ اولی نظر وقتی کہ کپیتیں، ہما ڈولیں نظرے کہ بانور ءَ را کہ اگر پسندیدہ نظرے بی، اگر سالونکا وتی بانور بہ اولی نظر ءَ پسند بی، تمامیں زندگی کہ استیں آرام و راحت ءِ گوما گوزی۔ اور اگر اولی نظر ءِ توکا سالونکا وتی بانور دوست نبی، تمامیں زندگی کہ استیں سالونک چہ بانورا جدا بیتیں۔ ان العبد فی القبر لا یری مالا ولا ولدا ولا اہلا، فلو لم یر ربه فالویل کل الویل قد خسر الدنیا والآخرہ۔ فرمائنیتے کہ بندہ وتی قبر ءِ توکا لا یری مالا، چماں پچ کن نہ وتی مال ءَ را گندی، ولا ولدا، نہ وتی اولاد ءَ را گندی، ولا اہلا، نہ وتی جنین ءَ را گندی۔ فلو لم یر ربه، اگر قبر ءِ توکا خدا ءَ ہم مگندیتیں تو فالویل کل الویل، گڑا بربادی ایں اے میت ءِ واسطہ، اے تباہی ایں اے میت ءِ واسطہ کہ دنیا ءِ ہچ چیزے و گون نیا، لیکن رب ءِ نظرا چہ بھی محروم بیتا۔ قد خسر الدنیا والآخرہ، دنیا بھی برباد بی، آخرت بھی برباد بی۔ عزیزان محترم، حضرت حسن بصری رحمت اللہ تعالی علیہ واقعہ، ابتدائی جوانی واقعہ۔ حضرت حسن بصری کہ استی موتی و جواہرانی تاجر ات، بہا کنوکے ات۔ مزنیں مزنیں بادشاہانی دربار ءَ شتا، موتیانی ڈبی کشتا پیش داشت کنتے کہ بادشاہ کجام ہارے موتی پسند بیتے، خرید کنتے، من قیمت دنتے، اے آئی کار بیتا۔ اور بسا اوقات تحفہ ہم برتا بادشاہانا پیش کتی۔ یک برے چیزے جواہراتی زو بادشاہ روم گورا شو، ہرقل گورا۔ پیسرا آئی وزیر ءَ دپ کپت کہ منی حال ءَ برو بادشاہ ءَ پیش بکن اور بگوشے کہ من دورا چہ پیداگاں اور منا چیزے ہار و موتی منا تئی خدمت ءَ بطور تحفہ گون انتی۔ وزیر ءَ گو کہ اے حسن، باندا بادشاہ یک ہنچیں ضروری کاری توکا مصروف بیتیں کہ آ کسی گوما ملاقات کت نہ کاں، دگہ ہچ کار کت نہ کاں، بلے تو نیاتکا رستگے، بیا ما ہمے چیزا را بادشاہ ئیگا ترا بھی پیش داراں کہ تو ہم بگندے کہ یک عجیبیں منظرے ترا گندگ کئیت۔ حسن بصری ءَ گو شریں، اچ منا ہم پیش بدار، منے ہم چاراں۔ وزیر ءَ دومی روچا آئی ءَ را برت یک میدانی ءِ توکا، یک میدانی ءِ توکا یک جاگہے نادینتی کہ اودا یک تمبوے لگتگ ہما میدان ءِ توکا، بلے آ تمبو زری ءِ تمبو۔ آئی ءِ کر گورا اعلیٰ درجہ ءِ مخمل ءِ فرش چیرگیجتاں۔ تمبو ءِ تناب کہ استے زری ءِ تناب اتاں بجائے سادہ۔ اور آئی ءِ کلا کہ استاں سہریگ اتاں۔ نہایت یک قابل دید منظرے ات۔ وزیر ءَ حضرت حسن بصری ءَ را تمبو ءِ پشت ءَ یک ہنچیں جاگہے ءَ نادینت کہ آ درستیں چیزاں تمبو ءِ توک ءَ دیست بکن۔ اے تمبو دراصل ءَ کہ شاہ ہرقل ءِ یک دوستیں فرزندے ءِ قبر ات اشی توکا۔ بادشاہ ءِ یک دوستیگیں چکے وفات بیتگا تو بادشاہ ءَ ادا کل کتا اور اے قیمتی تمبو آئی سرا جتگے کہ ایشی ءَ را روچ ملگی، ہور ملگی۔ مرچی آئی ءِ سال پورہ اے چکے۔ نی مرچی سال ایشی ءِ پورہ تو بادشاہ مرچی ایشی ءِ گندگا کئیت چکے گا۔ نی حضرت حسن بصری ءَ دی کہ یک جماعتے اتک، پیسری پیسرا یک جماعتے اتک، عیسائیانی تمبو ءِ توکا داخل بی، اے عیسائیانی ملا اور پادری اتاں کہ قبر ءِ نزدیک آتک اوشتاتاں، چیزے ونتش اور گریتش اور رند اے ہم درت شت۔ ایشاں چہ رند دومی جماعت اتک، اے طبیب و حکیمانی جماعت ات، مزنیں مزنیں عقل مندیں طبیب و ڈاکٹر اتاں، اے اتکاں۔ اشاں برہنگیں سر ءِ گوما قبر ءِ گورا اتک گریت اور کمو گریتش رند اے ہم درت شتاں۔ سیمی جماعت کہ استیں فوج ءِ افسرانی اتکاں۔ برہنگیں زہمانی گوما تمبو ءِ توکا داخل بیتاں۔ آیاں بھی قبر ءَ را سلام کت، اے بھی ناکام بیت و واپس در اتکاں شتاں۔ چارمی جماعت نوجوانیں حسینیں جنینانی اتک کہ آیانی سر ءِ مید شنگ شانگ اتاں اور اشانی دست ءَ سہر ءِ تال اتاں اور سر ءِ مید اشاں وتی پچ کتگ اتاں۔ سہر ءِ تالیانی توکا موتی اور جواہرات پر اتاں۔ اے جنیں آدماں قبر ءِ طواف کو، باز گریتش اور اے بھی تمبو ءَ چہ درت شتاں۔ درستاں چہ آخر ءَ بادشاہ وت نی اتک۔ ہرقل بادشاہ وت بھی اتک اور قبر ءِ گورا اوشتات اور گوشگ ءَ لگے کہ اے منی فرزند عزیز، تو منا دنیا ءِ توکا چہ درستاں چہ گیشتر دوست بیتگے، مگر افسوس کہ تو مرتے۔ اگر منا اے معلوم بہ بیتینیتی کہ ہما ذات ءَ کہ تئی ساہ ءَ را کشتا، آ پادریانی، عالمانی، صوفیانی، درویشانی سفارشا چی اور ہمایانی دعائے برکتا چی ترا دوبارہ زندگی دنتی، ترا دوبارہ زندگ کنتی، ساہ پدا کنٹ توکا مان کاں، تو ما مزنیں مزنیں پادری ہم تی قبر گورا آرتاں، آیاں ہم بیچارگاں فریاد کو تو خالی واپس شتاں۔ لیکن منا معلوم ہے کہ اشانی دعا بھی ہچ اثر نہ کاں۔ اگر منا اے معلوم بہ بی کہ مزنیں مزنیں طبیب و حکیم و ڈاکٹر چیزے تدبیر کت کناں، تی درتکگیں روح ءَ را پدا تی کنٹ توکا مان کت کناں، تو ما مزنیں طبیبانی جماعتے ہم دیم the, تاکہ تی قبر گورا بیایاں تو چیزے تدبیر بکناں، تی رہائی اور تی زندگی یک علاجے بکناں، لیکن اے ہم ناکام بیت و واپس شتاں۔ اے فرزند، اگر منا اے معلوم بہ بی کہ ہما ذات ءَ کہ تی روح ءَ را کشتا، آ کجام یک فوجی طاقتے ءَ چہ ترسی اور تی روح ءَ یلہ دنتیں، تو من وتی مزنیں فوج ءِ یک زبردستیں دستہ ئے دیم دات، ساز و سامان و سلاہانی گوما، تاکہ آ زبردستی تی روح ءَ را پچ بگراں، تی کنٹ توکا مان بکناں، لیکن آ بھی عاجز بیت و شتاں۔ اے منی فرزند، اگر منا اے معلوم بہ بی کہ ہما ذات ءَ کہ ترا را موت داتا، آ حسینیں اور خوبصورتیں، معاذ اللہ، جنینانی طلبگاریں اور حسینیں جنینانا زیری تو ترا یلہ دنتیں، تو من ادا تی قبر گورا حسین و خوبصورتیں جنین آدم بھی دیم داتاں کہ میدش پچ کتگ اتاں اور مال و زر و جواہراتش بھی گون اتاں، لیکن آ ہم ناکام و نامراد بھی درو واپس شتاں۔ معلوم بی کہ من تئی واسطہ ہچ کت نہ کو۔ اگر منی وس بہ بیتینتی تو من ترا را روگ ءَ نہ اشتگا، لیکن من عاجزاں۔ اے فرزند، تو مگوش کہ پتا ہچ نہ کو، من باز کو، لیکن من عاجزاں، خدا ءِ دیما منی ہچ نہ چلی۔ حسن بصری فرمائنی کہ اے واقعہ ءِ چارگا چہ رند منی طبیعت یک لخت چہ دنیا ءَ چہ برگشتہ بی اور من وتی جواہرات مواہرات تجارت و بیپار درو یلہ داتاں اور ما فوراً وتارا گوشہ نشین کو، وتی قبر اور آخرت فکر شروع کو۔ عزیزان محترم، سمجھداریں مردم، نیک بختیں مردم کمکیں ہبریا چہ عبرت گرنتے۔ اے ما شما ایں، بے عبرتیں مردم ما شما ایں کہ موت مئے سر بانا اوشتاتا، لیکن ما وتی موتا چہ غافل ایں۔ عزیزاں، موت لفظ گشگ ارزان ایں، لیکن موت سکیں گرانیں چیزے۔ یا من بالدنیا اشتغل قد غره طول الامل، یا من بالدنیا اشتغل قد غره طول الامل، اولم یزل فی غفلة حتی دنا منه الاجل، اولم یزل فی غفلة حتی دنا منه الاجل۔ اے انسان کہ تو دنیا توکا وتا اے قدر مین کتا، وتی مزنیں مزنیں آرزو و تمناہانی توکا تو وتارا اے قدر مین کتا، نزاناں باریں کہ تئی موت سر بانا اوشتاتا، تو چہ پیما وتارا چرائیا چہ کشت کنے۔ الموت یاتی بغتة والقبر صندوق العمل۔ الموت یاتی بغتة والقبر صندوق العمل، اصبر علی احوالها لا موت الا بالاجل، اصبر علی احوالها لا موت الا بالاجل۔ موت کسی حال نہ دنت و نئیتی، موت کہ استیں اچانک کیتی، تی خواب و خیال نئی اور موت کے ترا پتائیتی۔ قبر کہ استیں تی عمل صندوقی، اگر عمل گونے ہما ڈولیں قبر ہما نمونہ بنیتی۔ قبر یاد بکن اے بندہ مومن، مشکلیں وقتی دیما پیداگاں، ترارا وتی مشکلیں وقتانی احساس نیستیں۔ عزیزان محترم، اے وھدی تو نزانے کہ موت کیتیں، چہ نمونہ کیتیں۔ ہنی انسان کوریں، لیکن موت وقتا، سکرات وقتا چم بینا بینتیں۔ مردمان را سر بسر در خواب دان، مردمان را سر بسر در خواب دان، گشت بیدار آنکه او رفت از جهان، گشت بیدار آنکه او رفت از جهان۔ مردم درو خواب غفلت توکا مدہوشاں، آگاہ ہما مردمے کہ چادر چنڈیت و قبر روانہ بی، ہمائی چم پچاں آگاہیں، تمام دنیا مردم وابن۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیثیں، قال خرجنا مع النبي صلى الله عليه وسلم في جنازة رجل من الأنصار۔ حضرت براء ابن عازب روایت فرمائنی کہ مدینہ انصاراں چہ یک شخص وفات بیتگا، حضور اکرم صلی اللہ علیہ وسلم بھی جنازہ ہمراہ ات۔ فانتهينا إلى القبر، ما اتک رستی کہ استیں، کجا رستی؟ ما اتک کہ استیں قبر وغیرہ رستی۔ ولما يلحد، قبر دنیگا تیار نیت۔ فجلس رسول الله صلى الله عليه وسلم، حضور زمین سرا نشت۔ وجلسنا حوله، ما واجہ چپ چاگردا حلقہ کو نشتیں۔ کأن علی رؤوسنا الطیر، واجہ بھی فکر مند و خاموشیں اور ما بھی ہنچو نشتگیں گوشے مئے سر بانا مرگ نشتگاں۔ وفی یدہ عود، حضور دست مبارک یک کسانکیں ہیزرانکے ہستت، ینکت بہ فی الارض، ہما ہیزران گوں و زمین چنڈگایا مزنیں فکری توکایا۔ اناگہا فرفع راسہ، سر مبارک وتی واجہ چست کو، فقال استعیذوا باللہ من عذاب القبر۔ حضور ءَ فرمان کو، اے منی صحابیاں، اے میت آرتا شما اے قبر توکا ایر کنگے واسطہ خدایا چی پناہ بلوٹت تاکہ شمارا چہ عذاب قبرا چی نجات بدنت۔ استعیذوا باللہ من عذاب القبر۔ دو برا سہ برا واجہ اے ڈولا گو، رندا فرمائیتی کہ شمارا معلوم ہے کہ روح چہ پیم درکے، روح چہ پیم درکے، چہ پیما جدا بیتیں۔ ان العبد المؤمن، اگر یک مسلمانیں مردے، یک مومنیں بندے، یک خدا ترسیں بندے، یک نیک عملیں بندے، اذا کان فی انقطاع من الدنیا، وقتی کہ آئی دنیا چی جدائی وقت کہتیں، و اقبال من الآخرہ، اور آخرت طرفا روانہ بیگ وقت کہتیں، فرمانیتی، نزل الیہ ملائکۃ من السماء، آسمانا چی رحمت فرشتہ ایر کپنتیں۔ بیض الوجوہ، دیمشانی چو 14 ماہ روشن بیتیں۔ کأن وجوہہم الشمس، گویا کہ اشانی دیم کہ استاں چو روچ پیما ترپگایاں۔ معہم کفن من اکفان الجنۃ، اشانا کفن گون بینتیں، جنتی لباس کفن۔ و حنوط من حنوط الجنۃ، اشانا وشیں بو گون بیتیں، جنت خوشبو گون بیت۔ حتی یجلسوا منہ مد البصر، ہما لوگا کہ میت روح درائیگیں، ہما لوگے یک کنڈے دور اوشتنتیں۔ سبز رنگی کفنش گونا، خوشبو جنتش گونا۔ ثم یجیء ملک الموت، رندا فرشتہ موت کہتیں، حتی یجلس عند رأسہ، سری سر گورا سرینا آئیے گا نندیتی، یقول ایتها النفس الطیبۃ اخرجی الی مغفرۃ من اللہ و رضوان۔ اے پاکی روح، درا چہ وتی قالبا، خدایا ترا لوٹتا، مرچی ما ترا یک ہنچیں ربی نیمگا برگائیں کہ آ ترا چی راضی ایں۔ فتخرج تسیل کما تسیل القطرۃ من السقاء۔ اے روح کہ استیں آرام گوما درکے، ہنچو کہ گندے مشکی چہ آپا پرے اور مشک چکیتی چرائیا چہ قطرہ آپ چتو سدی بنا کپی، ہمے پیما روح چہ قالبا چہ سدی تو درکیتی۔ فرمائنیتی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فإذا أخذها لم يدعها في يده، وقتی کہ ملک الموت ہما روحا وتی دستا کنتیں، لم يدعها، آ فرشتہ کہ رحمت اوشتاتگاں، آ زیادہ دیرا نیلنتی کہ روح ملک الموت دستا پش بکپی۔ حتی یاخذوها، پچ گرنتی چرائی دستا چی، فیجعلوها فی ذلک الکفن، ہمے روحا را زیرا، ہما ریشمی کفن کہ جنت گون انتے، ہمائی توکا پتاینتے، ہمے خوشبوانی سرا چنڈنتے۔ فیصعدون بها، سر کپنتے برزا آسمانا روگا لگنتے۔ فلا یمرون علی ملأ من الملائکۃ الا قالوا، ہر جماعتے کہ فرشتیانی ملاقات کنتے، ہمے خوشبوا کہ اشکنتے، ہمے خوشبوا کہ محسوس کنتے، قالوا ما هذا الروح الطیب، اے خوشبوداریں پاکیں روح کجائیں بندگی، اے کئی روح ایں؟ فیقولون فلان ابن فلان بأحسن أسمائه، اے گوش جواب دینتے کہ فلان نیکیں بندہ خدائے روح ایں، اے ہمائی روح ایں، شریں نامی گوما نام گرنتے۔ چنانچہ فیستفتحون له، فرشتہ گوشنتے جلدی دروازگاں آسمان پچ بکنے کہ ما ایشا برزا بریں۔ دروازگ پچ کنگ بینتے، اولی آسمان، دومی آسمان، سیمی آسمان، تا ہفتمی آسمان۔ نی رونتے اللہ دربار پیش بیا۔ اللہ فرمینی، اکتبوا کتاب عبدی فی علیین۔ منی بندہ تمامیں نیکیں عملانا علیین توکا جاگہ بدے اور منی بندہ ہارا علیین آئی مقام اڈ بکنے، لیکن یک ساعتے ایشی ءَ را نی واپس ببرے کہ قبر ءِ توکا ایشی بدن ایریں، ہما بدن ءِ توکا تاکہ روح داخل بہ بی، منکر نکیرانی سوالانی جواب ءَ بداں۔ چنانچہ کارنتے واپس، اے روح کہ استیں پدا واپس کئیتیں، اے وھدی کہ میت ءِ جسم ءَ را دفن اش کتا، مردم درو واپس ترگایاں، روح قبر ءِ توکا کئیتیں، جسم ءِ توکا داخل بیتیں۔ فیاتیہ ملکان فیجلسانہ، دو فرشتہ کاینتے روح قبر ءِ توکا، یکی ءِ نام منکر، دومی ءِ نام نکیر۔ اے دوئیں پاد کاینتے، مردگارا چست کنن نادیننتے۔ فیقولان لہ من ربک، جست کننتے آئی ءَ را، اے بندہ بگو دنیا ءِ توکا تو وتی رب کیا منتا، تئی رب کئے؟ فیقول ربی اللہ، جواب دنتے کہ منی رب اللہ انت۔ فیقولان لہ ما دینک، جست کننتے پدا دومی سوالا کہ تئی دین و مذہب چی بیتا، تو کجام مذہب ءِ سرا بیتگے؟ فیقول دینی الاسلام، جواب دنتے کہ منی دین اسلام بیتا۔ فیقولان لہ ما ھذا الرجل الذی بعث فیکم، بگوش آ چماں پچ کن بچار آ واجہ کئے؟ اے واجہ کئے کہ خدایا شمے گورا دیم داتا بیتا، تئی عقیدہ ایشی بارہ ءَ چی ایں؟ اے کئے؟ کھڑکی پچ بیتے قبرا، ایشی ءَ گا دا مدینہ منورہ، رسول اللہ وتی روضہ پاکا نشتا۔ اے چماں چست کن چاریتیں بندہ مومن خوشیا چے چم پر ارس بیاں۔ گوشی، ھذا نبینا محمد رسول اللہ، اے مئے نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ جست کننتے، وما علمک، تو چتو زانے کہ اے خدائے رسولے؟ تو چتو زانے خدائے رسولے؟ تو اے ندیستا بیتا، تو چتو پجے کارے؟ جواب دنتے، قرأت کتاب اللہ فآمنت بہ، من اللہ قرآن ءَ را ونتا اور ہما قرآن سرا من ایمان آرتا۔ اے قرآن من اگر در رستا بہ برکت اے واجہ گا رستا۔ کشش کہ عشق دارد نگذاردت بدیسان، کشش کہ عشق دارد نگذاردت بدیسان، بجنازہ گر نیایی، بمزار خواہی آمد، بجنازہ گر نیایی، بمزار خواہی آمد۔ یک عاشق رسول بیمارے، سکرات عالم نزدیکیں، گریت وتی عشق رسول توکا ارس رچگائیں، گوشی، او منی واجہ، منی محبوبیں رسول، اگر منی سچیں عشق دل توکا تئی موجودیں، اگر واقعی من تئی فراق توکا تڑپگایاں، تمام زندگی تئی فراق توکا گوازینتگوں، من زاناں گڑا تو بھی وتی قبر توکا آرام گپت نہ کنے۔ منی گندگا کائے، اگر نیائے منی گندگا، گڑا من کہ مراں منی حالا اشکنے، منی جنازہ وانینگا کائے منی واجہ۔ اور اگر منی جنازہ وانینگا نیائے، گڑا من زاناں کہ قبرا منا ایر کناں، اودا ضرور وتی دیدارا منا پیش دارے۔ کشش کہ عشق دارد نگذاردت بدیسان، کشش کہ عشق دارد نگذاردت بدیسان، بجنازہ گر نیایم، بجنازہ گر نیائی، بمزار خواہی آمد۔ باجانا زگر نیائی، با مزار خواہی آمد۔ قبر توکا آیگ ءِ صورت ہمشیں، اگر تو میوشاہ ءِ قبرستان ءَ کلے، اگر تو لیاری ءِ قبرستان ءَ کلے، اگر تو لندن ءِ قبرستان ءَ کلے، اگر تو عربستان ءِ قبرستان ءَ کلے، ہمودا چی تی قبرا چی یک کھڑکی پچ بیتے بہ مدینہ منورہ۔ اور رسول اللہ ءِ زیارت ترا پیش دارگ بی۔ گوشی، او بندہ، وتی چماں کوریناں پچ کن، بچاری کئی واجہ جاہ کارے کہ نیارے، تئی ایمان و عقیدہ اشی متعلق چی بیتا۔ خوش نصیباں ہما مسلمان کہ وتی رسول ءَ پجا کارنتیں اور گوشنتیں، ھذا محمد رسول اللہ۔ بہرحال عزیزان محترم، نی وقتی سئیں جوابانا کہ دنتیں، نی آوادی آواز کئیتیں، آسمانا چی آواز کئے، ان صدق عبدی، منی بندہ صحیح صحیح جواب دات و راست گو۔ فافرشوہ من الجنۃ، اشی چیر گیجا جنتی لباس بکنے، والبسوہ من الجنۃ، اشی پردیگ واسطہ جنتی لباس بیارے، وافتحوا لہ بابا الی الجنۃ، اشی قبرا چی کھڑکی مہ جنت نیمگا پچ بکنے، تاکہ اودے وشیں وشیں گوات اشیا بلگاں، شریں شریں خوشبو اشیا را بلگی۔ چنانچہ اشی قبر چاریں نیمگا چی ہمینچو پراہ کنگ بیتیں کہ اشی نظر کار کنتیں۔ فیفسح لہ فی قبرہ مد بصرہ۔ آئی چم ءِ نگاہ ہمینچکا کہ کار کنتیں، چاریں نیمگاں چہ آئی کہ استیں قبر پچ کنگ بیت و یا پراہ کنگ بیتیں۔ فیاتیہ رجل حسن الوجہ، یک مردمے قبر توکا داخل بیتیں، خوبصورتیں آ ساعتا، اے تنہائیں نا، اے مردمارا کہ گندی حیران بی کہ دیمے بھی خوبصورتیں، پچے بھی شریں صفائیں نا، بوئے بھی وشیں۔ اے کہ کئیت گوشی، ابشر بالذی یسرک، ھذا یومک الذی کنت توعد۔ من ترا خوشخبری دیاں کہ ہما وعدہ کہ خدایا وتی نیکیں بندیانی گوما کتا، الحمدللہ کہ مرچی ترا وعدہ خدائے پورا بیتا۔ فیقول لہ من انت، میت آئی را جست کنتے کہ تو کئے کہ تی بو بھی وشیں، تی رنگ بھی شریں، تی گد بھی وشاں، تو کئے؟ گوشی، فیقول انا عملک الصالح، من تی نیکیں عملاں کہ دنیا ءِ توکا تو نماز ونتا، تو روچگ داشتا، تو خیر خیرات کتا، مرچی تو ادا تنہا ئے، من تی دلگوش کنگ ءِ واسطہ اتکگوں تئی گورا۔ فیقول رب اقم الساعہ، نی امام وی کہ استے گوشی، تی میت گوشی، اے اللہ جلدی قیامت بیتیں، جلدی قیامت بیتیں۔ سبحان اللہ۔ جلدی قیامت واقع بکاں کہ جلدی کہ استے من وتی اہل و مالا بھی ملاقات بکناں، عزیزانا بھی بگنداں، تئی دیدارا بھی بگنداں۔ اے ڈولا خوشنود بیتیں، فرمائنیتے کہ اے بندہ، نم کنومۃ العروس، اے بندہ وپس آرام سرا، سالونک چو تو وپسنتیں، بانور چو تو وپسنتیں، آرام بکاں کہ سالونک بانورانا آئی محبوبہ بغیر دیگہ کسے پاد نہ کنتے، ترارا تئی محبوب کہ استے قیامت روچا وقتی سور توار کن ترا پاد کنگ بیتے۔ عزیزان محترم، اے نیکیں بندہ عملانی برکتیں۔ خوش نصیباں ہما انسان کہ آیانی روح بہ ایمان در کئیتیں، آ بہ کلمہ گوما جان دینتے، آیانی زندگی بے داغیں زندگی یے، زندگی ہنچو گوازیننتے کہ موری بھی آزار نہ دیاں، زندگی ہنچ پیما گوازیننتے کہ مردمانا تکلیف نہ دیاں۔ آ گوشنتے کہ چار روچا ما مہمانیں، پرچے یکی دلا ناراض بکنیں۔ من آمورم کہ در پایم بمالند، من آمورم کہ در پایم بمالند، نه زنبورم که از نیشم بنالند، نه زنبورم کہ از نیشم بنالند۔ من ہما موراں کہ ہر کس وتی پادانی چیرا منا لگت دیانے رو، من فریاد بھی نہ کناں۔ من شگرے کہ خدایا تو منارا زمبورے نکو، گومزے نکو کہ چہ منی ڈنگا چی مخلوق فریاد بکنتی۔ عزیزان محترم، فکر آخرت اگر بہ بی تو مردم دنیا توکا زندگ حساب نہ کن، وتا مردگ بنائینی۔ موتوا قبل ان تموتوا۔ واجہ گوشی کہ آ موت آئیگا چہ پیسر وتارا پیسر مردگ حساب بکنے۔ ارے مردگ ہمائیں کہ کسی آئی دست و زبانا چی ایذا نہ رسی۔ تو وتا مثل مردگانی توکا اے بندہ شمار بکن، تاکہ باندگی روچا کہ خدائے دربار پیش ببے، اللہ رب العزت تی جاگہا خوب و خوشتر بکنتی۔ باقی پشکپتہ منافق اور کافر اور بد عمل و فاسق و فاجر موت۔ رسول اللہ دیم حدیث فرمان کنگیں، دیم ترا فرمائنی، وَإِنَّ الْعَبْدَ الْكَافِرَ إِذَا كَانَ فِي انقطاع مِنَ الدُّنْيَا وَإِقْبَالٍ مِنَ الْآخِرَةِ نَزَلَ إِلَيْهِ مِنَ السَّمَاءِ مَلَائِكَةٌ سُودُ الْوُجُوهِ۔ کافر و منافقانی موت وقتی کہ بیتی، سکرات وقت بیتی، آسمانا چی فرشتہ ایر کپاں، عذاب فرشتہ ایر کپاں۔ دیم اشانی سیاہ سیاہیں، ترسناک و بیمناکاں۔ اور اشانی دستا بجائے ریشمی کفنے گا، اشانا گونی گونی گونی، زبری گونی اش گونے۔ کاینتی دور لوگے یک کنڈے اوشتنت، انتظار کننتی دا ملک الموت ایر کپی۔ ملک الموت سرینا نندی اور ملک الموت گوشی، ایتها النفس الخبیثہ اخرجی الی سخط من اللہ۔ اے خبیثی روح، اے پلیتی روح، درا من ترارا خدائے غضبانی نیمگا برم۔ فتفرق فی جسدہ، اے روح کہ استی وتا چیر دنتی، کدی اے اعضائے توکا، کدی آ اعضائے توکا در نیتی۔ عزیزان محترم، فینتزعها کما ینزع السفود من الصوف المبلول۔ نی آئی ءَ را فرشتہ موت زورا سریا چلینان کا کشیتیں۔ ہنچو کہ گندے تریں پشم بباں تریں اور یک حکے آئی توکا تو مان بکنے، پدا چکے ہما حکارا چہ پیما آیارا دران و چنڈ چنڈ کنان بی در کیتیں۔ ہمے پیما ای روح چہ بدنا چہ اشیگا چلینان و کشگ بیتیں۔ چی قدر تکلیف رسی؟ ندیدئی کہ چہ سختی رسد بہ جان کسی، ندیدئی کہ چہ سختی رسد بہ جان کسی، کہ از دہانش بدر می کنند دندانے، کہ از دہانش بدر می کنند دندانے۔ یک دنتانی تئی اگر کشگ بہ بی تو بچار تی سر مغز چنڈگا لگاں، تی تمامیں بدنارا تکلیف بی۔ یک دنتانی کشگا انچو اذیت و تکلیف ترا رسی، گڑا یاد بکن تی بند بندا چی، تی بوگ بوگا چی، وقتی کہ روحارا چلینگ کشگ بہ بی، بگوش کہ تئی چی حال بیتی۔ قیاس کن کہ چہ حالت بود در آن ساعت، قیاس کن کہ چہ حالت بود در آن ساعت، کہ از وجود عزیزش بدر رود جانے، کہ از وجود عزیزش بدر رود جانے۔ یک دنتانی در کنگا انچو تکلیف بہ بی، گڑا تمام وجودا چی روح کہ ہستی رگ رگا چی کشگ بہ بی، چنچو تکلیف رسی۔ سکرات ہما حالتے کہ رسول اللہ ہم دعا لوٹتا، اے اللہ منی امت سکرات آسان بکن۔ واجہ وتی جند ہمے سکرات توکا گرفتار بیتا، واجہ پیشانی مبارکا چی ہید پٹتا بیتا۔ واجہ ءِ دست من تریں سردیں آپانی توکا کتگاں، پیشانی ءَ را مشتا گوشتگی، ان للموت سکرات، موت ءَ را بیہوشی گونے، موت ءَ را سختی گونے۔ اے اللہ، محمد ہر چیزی ءَ برداشت کنتے، بلے منی کمزوریں امت ءِ سکرات ءَ آسان بکن۔ رب خفف علی امتی، رب خفف علی امتی۔ عزیزان محترم، روح ءَ را اے بدیں مردمے گا کشیتے، زبردستی کشیتے، دستاں سرینی، پاداں سرینی، چست بی تو ایر بی، لیکن فرشتہ روح ءَ را کش کنتے۔ فیقولون، وقتی کہ در کیتی، روح ءَ را در کیتی کشی، فوراً ہما فرشتہ کہ اوشتاتگاں بدی صورتے ہمے روح ءَ را زیرنتے، ہما بدبوداریں گویا کہ گونی توکا پتاینتے۔ آپ اولی روح پر ریشمی خوشبوداریں کفن گوما پتایگ بیتگا، اے بدبوداریں گونی توکا پتایگ بیت۔ نی وقتی کہ رونتیں برزا، بو بدیں شنگے، فرشتہ گوشنتے، چونیں بدیں روحے ترا را گونے روگائے کہ ایشی بوا ما سگت نہ کنیں۔ جواب دینتے کہ آئی فلانی روحیں، فلان ابن فلان روحیں، آئی ہما بدی نام گوما یاد کننتی۔ رندا عزیزان محترم، اولی آسمانا چہ آواز کیتی کہ دروازگ اشی واسطہ پچ کنگ نبی، اشیا را جہلا ببرے۔ فلا لا تفتح لهم ابواب السماء ولا يدخلون الجنة حتى يلج الجمل في سم الخياط۔ اللہ قرآن توکا فرمائنی، اشانی واسطہ ہچبر آسمان دروازگ پچ کنگ نہ بنتیں اور نہ ہی داخل جنت بنتیں۔ ہما وہدی جنت رواں وقتی کہ بلائیں ہشتری سچنے ہما دم کہ اودا کلئی بندیگ شت کنتیں، ہما سوراخ توکا سچنے گا بلائیں ہشتری بپتری در بیتیں، گڑا ای جہنما چی در کائنتیں۔ عزیزان محترم، اللہ فرمائنیتے کہ اشی کتاب آرا اکتبوا کتابہ فی سجین، اشی نام اعمالا زیر زمین سجین توکا دور بدیتاں، روح آرا بھی دور دیگ بیتے۔ قرآن پاک توکا آیتیں، ومن یشرک باللہ فکأنما خر من السماء، کسی اللہ گوما شرک بکا، آئی ءَ گوشگا نا آسمان ءَ چہ بنا کپتا، آئی ءَ عزت سرا نیارا، چمودا چہ چگل دیتی، جہپگا کہت بنا کپتا۔ اے وہدی تک آئی روح کہ استے قبر توکا میت دفن کنگ بیتا، تو اشی روح آئی قالبا مان کنگ بی۔ دوئیں فرشتہ کاینتیں بدیں صورت توکا۔ جست کنگ بی آئی ءَ را، من ربک؟ جواب دنتے، ہاں، ہاں، لا ادری۔ افسوس، افسوس، من ءَ را ہچ معلوم نہیں۔ دومی سوال ءَ جست کننتے، ما دینک؟ جواب دینتے، ہاں، لا ادری، من معلوم نہیں کہ منی دین چی۔ سیمی سوال ءَ جست کننتے، ما هذا الرجل الذي بعث فيكم؟ چما پچکاں بچاری کجام واجہیں کہ خدا ءَ شمے گورا دیم داتا، تو اشی متعلق چی اعتقاد داشتا؟ جواب دنتے، ہاں، ہاں، لا ادری، افسوس، افسوس، من اشی ءَ را بجاہ نیاراں۔ نی آسمان ءَ چہ آواز کئیتی، فافرشوه من النار، اشی چیرگیجا بھی آس بکنے۔ فافرشوه من النار، سربرا چہ اشی ءَ را چیرگیج بھی استے کہ استے آس، والبسوه من النار، سربرا چہ اشی ءَ گا بھی آس بدیتاں، وافتحوا له بابا الی النار، جہنم ءَ چہ کھڑکی ءَ پچ بکنے تاکہ جہنم ءِ گرمیں گوات اشی ءَ را بپلوشی، اشی بدن ءَ را، پوست ءَ را۔ عزیزان محترم، فیاتیہ من حرها وسموم۔ ایشی وعدہ خدا ءَ کتا کہ اگر تو زندگی نہ سداریں تو اے بدیں روچ ترا دیما کئے، مرچی ہما وعدہ خدا ءَ پورا بیتا۔ اے گوشی، من انت، تو کئے کہ فوجہک الوجہ یجیء بالشر، کہ تئی دیم ءِ چارگا چہ منا نفرتیں، تو چونیں انسانی ادا اتکگئے؟ گوشی، منا چی مرچی نفرت کنے؟ انا عملک الخبیث، من تی بدیں عملا، زنا تو کتا، شراب تو وارتا، جوا تو جتا، نماز تو نونتا، روچگ تو نداشتا، ما ہمے صورتاں تی عملانی خدایا منا دیم داتا۔ نی گریت گوشی، رب لا تقم الساعة، اے اللہ قیامت ہچبر میتے کہ من وتی واسطہ ہچ حال نہ گنداں۔ عزیزان محترم، کسی یارا اگر کسی کہ استے خواہش بی بی یا مبی، واہگ بی بی یا مبی، تمنا بی بی یا مبی، اے روچ پیداگی۔ اے روچا چہ کسی یارا تچگ راہ نیستی۔ فرمائنی تے، قل ان الموت الذی تفرون منه فانه ملاقیکم ثم تردون الی عالم الغیب والشهادة فینبئکم بما کنتم تعملون۔ اے موتا چہ فرار ناممکنے، تتک کسے نہ کا، نہ مضبوطیں کلات آئی ءَ را موتا چہ بچائینت کنا، نہ مزنیں حکیم و ڈاکٹرانی علاج آئی ءَ را موتا چہ بچائینت کنا، نہ ایشی ءَ مال و دولت و اولاد چہ موتا چہ بچائینت کنا۔ فرمائنی تے، اینما تکونوا یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدة۔ ہر جاگہ شما بہ بیتا، موت شمارا درگیجی، اگرچہ مضبوطیں کلاتانی توکا بہ بیئے، موت اودا بھی کہ شمارا درگیجی، موتا چہ فرار نیستیں، موتا چہ بچگ نیستیں۔ موت علاج اے نہیں کہ چہ موتا چہ فرار بکنے، موت علاج ہمشیں کہ موت واسطہ وتی تیاریا بکنے۔ وتی عملانا نیک بکنے، وتی بارانا نیک بکنے، وتی راہا را توشگانا بزیرے۔ اے موت علاج، اے موت علاج دگی نے۔ اور پدا اے بھروسہ نے کہ موت کدی کے۔ اذا اصبحت فلا تنتظر المساء واذا امسیت فلا تنتظر الصباح۔ صبح وابا چی پاد کائے، بیگاہ امیدا مکش کہ زندگ بئے، شپا وقتے کہ سرا ایر کنے وپسے، اے امیدا مدار کہ صبح تک زندگ پشکپے۔ موت سر بانا اوشتاتا، دراہیں سلامتی مردم کہ ہستاں، یک طرفۃ العین یہ توکا موت شکار بینتی۔ عزیزان محترم، نی کمے شمئے خدمت ءَ من ہما غسال متعلقہ گوشاں کہ اے روح کہ وقتی در کیتی بدن ءَ را چونیں تکلیفے رسی، اے بدن چتو ہازگ بیتی، اے بدن چی حال بیتی، کمے شمئے خدمت ءَ حدیثے پیش کناں۔ عزیزان محترم، عبرت گرگ ءِ سامان ءَ عبرت بگرتاں اور وتی زندگی ءَ غنیمت بسمجھے، وتی عاقبت ءَ را بدست بیارتاں۔ اشد الحال علی المیت حین یدخل الغسال دارہ۔ اعلان بی کہ فلانی وفات بیتا، فلانی میت انچو بجا چست بیتیں۔ رواں غسال ءَ شواز کناں کہ ایشی ءَ را ثواب بکنتی، غسل بدنتی۔ غسال کہتی لوگا داخل بی، لیغسلہ، نی تشود سرا ایریں، میت تشود سرا ایریں، بشانک بستا، غسال توکا نشتا، نی مندری کی سہرے دستے، فیخرج خاتم من اصابعہ، ہما شودوکا یہ مندری کارا کشیتے، آئی ساعت و زیورانا کشیتے، وینزع قمیصہ من بدنہ، آئی پشکارا آئی گورا چے کشیتے، ویرفع العمامہ، اگر پاگ مسریتے آئی بھی کشیتے۔ فینادی روحہ، اے ساعتا آئی روح فریاد کنتے، لیکن کس نہ اشکنتے۔ چی گوشی روح؟ ہنچیں آوازے دنتے کہ جن و انسان نہ اشکنا، دگہ تمامیں مخلوق اشکنتے۔ باللہ علیک یا غسال انزل ثیابی برفق۔ او غسال، ترا خدائے قسمیں، منی پشکا بہ نرمی سرا بکش۔ فإن الساعة استرحت من مخالب ملک الموت۔ ہمشی نوکی من چا ملک الموت پنجگا چی درتکو، منی تمامیں بدن ہازگی، لہذا منی پشکارا بہ نرمی سرا بکش۔ وَإِذَا صُبَّ عَلَيْهِ الْمَاءُ، آپارا زیری، وقتی کہ غسال پریچگا لگیتی، فریاد کنتی میت روح گوشی، باللہ یا غسال لا تمسنی قویا فإن جسدی مجروح۔ اے غسال، منارا بدنا منی شودے، وتی دستانا نرم نرما منی بدنا بلگاش، ترند ترندا منی بدنارا گویا کہ لتار ماں، پرچے کہ ملک الموت ءِ پنجگاں منارا اے قدر مجروح کتا کہ من پیشے تاکی بھی سگت نہ کناں۔ فإذا فرغ من غسله ووضعه في كفنه فشد مواضع قدميه۔ وقتی کہ آئی غسل خلاص کنتی، کفن توکا مان کنتی، پادانی نیمگا کہ گرنچ بندگا لگیتی، میتے گا کفنانا، میت روح آواز دنتی، بلیل باللہ علیک یا غسال، او شودو، خدائے سوگندیں ترا، لا تشد کفن رأسی، یبرے منی سرے نیمگے کفنانا مبند۔ پادے نیمگے کفن تو بستگاں، سرے نیمگے گا مبند، پرچی حتی یری وجہی اہلی و اولادی و اقربائی، تاکہ منی آخری دیدارا منی چک بکننتیں، منی عزیز منی آخری دیدارا بچارنتیں۔ و ان ھذا آخر رؤیتی لھم، اے مئے آخری ملاقاتیں۔ فإن اليوم أفارقهم، مرچی من چرشاں چی سدگ و جدا بیگایاں۔ ولا أراهم إلى يوم القيامة، نی من داں قیامت تک پدا اشاں نہ گنداں۔ فإذا خرجت الميت من الدار، میتارا وقتی کہ لوگا چی کشن، جنازے آ کوپگا کننتیں، آواز دنتیں، باللہ یا جماعتی، اے منی جماعت، لا يعجلوني، منا جلدی جلدی مبرے، حتی أودع داری، داں کہ من شریا پشتا وتی لوگا بچاراں کہ من چنچو محنت کتا ای لوگ بستا، افسوس کہ منا پورا نندگ نصیب نبی۔ و اہلی و اولادی و مالی و اقربائی، من وتی چکاں شریا بچاراں، وتی عزیزاں شریا بچاراں، وتی میتگا شریا بچاراں کہ زندگی من ادا گوازینتا، مرچی من اشاں یلا دیگایاں۔ ثم نادى بالله يا قومي تركت أولادي، يا قومي تركت أولادي يتيما۔ پدا فریاد کن گوشی کہ اے منی قوم، من وتی چک چورا یلہ دیگایاں، منی چک نی چورا بیتاں۔ ألا إن امرأتي أرملة، منی جنی آدم نی جنوزام بی۔ لا تؤذونها، خدا را اشانا ایذا مدیتاں۔ يا قومي تركت داري ولا أراها إلى يوم القيامة ولا أرجع إليهم أبدا۔ من ایشاں یل دیگا روگا، پدا منی ملاقات گوں ایشاں نبی داں قیامت تک، اور نہ من پدا قبرا چی واپس کایاں۔ فإن أحمل الجنازة، وقتی کہ جنازہ مکوپگانی سرا کنگ بی بی، چی گوشیتی؟ بالله عليكم يا إخواني، اے منی براتاں، شمارا خدائے سوگندیں، ما جمعت المال إلا لوارثي، من سجیں زندگی ءَ چت مال مچ کو، بلے منی کار ءَ نیتکا، وارثانی واسطہ یل داتنتوں۔ ولا تحملون من خطاياي شيئا، مرچی من روگا، منی گناہ منی وتی جند ءِ گردنا سواراں، مال شمے واسطہ کمائینتگوں، بلے منی گناہانی توکا شما شریدار نہ۔ یکی منی گناہانا نزیرگئے، درستیں بوجا منی گردنئے، مال شمے واسطہ کمائینتنتوں، عذابا من گرفتاراں۔ فرمائنیتے، يحاسبني وأنتم تشيعون ولا تدعونني۔ مرچی شما منی گوما ہمراہ روگا اتاں، لیکن منی مرچی ہچ مدد کت نہ کنتاں۔ وإذا صلوا على الجنازة، نماز جنازہ وقتی کہ وانگ بیت، ثم يرجع بعض من المصلين، بعضی نمازی نماز جنازہ رند واپس ترنت لوگاں، آئی دوستاں چی دنیگا دفنش نکتا واپس ترنت۔ میت روح گوشی، بالله عليكم يا إخواني، إن الميت لأنسى إليكم، اے منی براتاں، دنیگا من شمے دیما موجوداں، شما من بیال کت و پشت مان دار روگا لگتے۔ ما ہما بیتگوں کہ شما منی مجلساں چہ سیر نہ بیتگے، شپ روچ کہ ہستی منی دیوان ء نندوک بیتگے۔ مرچی ما اے قدر شمے چم ء نظراں چہ بنا کپتگوں کہ شما دو قدم منی گوما داں قبرستان ء بھی نیائے، چمدا چہ واپس ترتگے۔ فإذا وصلوا في لحده، وقتی رواں قبرستان ء قبر ء گور ء رسنتے، فيقول بالله أيها الورثاء، اے منی وارثاں، ما جمعت المال كثيرا من الدنيا إلا تركت لكم، ما تمامی زندگی وتی خرچ کو پہ شمے واسطہ، تمامی زندگی ما خرچ کو پہ شمے آسودگی واسطہ، ما سجیں زندگی شمے کا واسطہ وتا وقف کتا، نہ سردی زانتوں، نہ گرمی زانتوں، نہ صحیح زانتوں، نہ غلط زانتوں۔ من تمام شمے واسطہ وتارا کشتا بیتا۔ اش منا کہ روگائیں بوجا منی گرانے، شمارا چہ درخواست ہمیشی کہ شما منا بیال مکرے، کدی کدی بیائے منی سر دعائے بلوٹے۔ لا تنسوني بالدعاء، فراموش مکنے منارا بہ وتی دعائے گوما۔ نیک بختی اولاد ہمائیں کہ کدی کدی رواں سرے جننتی وتی پتے، وتی واجہ، وتی بزرگانی قبر چارن اور آیانی واسطہ دعا لوٹنتی، آیانی کہ ہستی واسطہ دعائے خیر لوٹنتی، اور بدنصیبی کہ ہستی اولاد ہمایاں کہ آ وتی عزیزانا فراموش کننتی۔ روے قبرستانا بچار، اے چونیں چونیں انسان بیتگاں کہ یک روچے اشانی دور و نوبت بیتگاں، اے چونیں انسان بیتگاں، چے نمونہ زندگی اشانی شان و شوکت بیتا، مرچی آ اشانی حالتیں کہ اشانی قبر سرا دعائے وانوک بھی نیستی۔ بر مزار ما غریباں نئے چراغ و نئے گلے، بر مزار ما غریباں نئے چراغ و نئے گلے۔ نئے پر پروانہ سوزد، نئے صدائے بلبلے۔ مرچی بیا بچار مئے قبرانا چتو ما ویرانے کپتگیں۔ نہ چراغے روکیں کہ اودا پروانے بہ وتا قربان بکاں، نہ گلاب پلے رستا کہ اودا بلبل آواز اشکنگا بیتے۔ مرچی مارا کسے جست نہ کنتے، کس مئے ترانگا نہ کپتا۔ ہر کس وتی دنیا ء توکا مستیں، لیکن مئے سلام برو مئے وارثانا برسینے، بگو مغرور مبے پہ دنیا ء، یک روچے شما مثل ما بیتا۔ إن أجل الله إذا جاء لا يؤخر لو كنتم تعلمون۔ عزیز محترم، اے دنیا ء زندگانی ء فانی ء حالات انت۔ خوش نصیب ہما مردم کہ مصیبت ء آیگ ء چہ پیسر مصیبت ء علاج ء وتی واسطہ درگیج انت۔ بد نصیب ہما مردم کہ ہچ نہ کن انت اور اچانک رواں مصیبت ء توکا مبتلا بینت، دست و پاد سریناں، بیکاریں آبادی دست و پادانی سرینگ۔ عزیز محترم، مرچیگیں مجلس چونکہ ایصال ثواب ء مجلس ایں اور یک نوجوان شلال فرزند جنگیان عجیب اتفاقی موت ایشی حادثہ ء سرا بیتا۔ دعا بکنے کہ خدا ایشی ء را ببخشتیں اور ایشی عزیزانا اللہ تعالی صبر جمیل ء توفیق بداں۔ اور خداوند ذوالجلال تمام مسلمانانا فکر آخرت اور فکر موت نصیب بکاں۔ اور اللہ مئے گو شمئے درستانی گناہانا بھی معاف بکن۔ درخواست یکیا لکھتا حاجیانی بی بی واسطہ کہ خدا آئی ء را صحت اور عافیت اور تندرستی نصیب بکنت۔ ما شما خود بھی محتاج دعا ایں۔ آ سخی دربارا دستاں وتی چست بکنے، آ دربارا چہ کدی بھی کسی محروم نہ بی۔ ہر کس وتی ونڈا گری۔ اے سخی دربارا ما لوٹگ یلدا۔ اے دربارا چہ ما فریاد کنگ یل داتا۔ ما دنیا ءَ مارا اے قدر مین کتا کہ مئے دست کدی چست نہ با خدا ءِ بارگاہ ءَ۔ ہر کسی دروازگ ءَ ما شکین دیم ءَ کپین، لوٹیں ہر کسا چی، لیکن آ کہ دئیگ ءِ لائق ایں، آئی دروازگ ءَ کس وتی دستاں چست نہ کن۔ عزیز محترم، اے قاضی الحاجات ءِ دربار ءِ، کافی المہمات ءِ دربار ءِ، حل المشکلات ءِ دربار ءِ، ادا مشکل حل بیاں، ادا حاجت مندانی حاجت پورا بینتی، ادا بیماراناں شفا رسیتے، ادا دنیا اور آخرت ءِ خیر ءُ رحمت رچگائیں۔ دستانا وتی چست بکنے، دعا بلوٹے کہ اللہ وتی خزانہ رحمتا چی مارا ہم بہرے نصیب بکن۔ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین۔ والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه أجمعين. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. اللهم لا تدع لنا ذنبا إلا غفرته، ولا هما إلا فرجته، ولا مرضا إلا شفيته، ولا دينا إلا قضيته، ولا حاجة من حوائج الدنيا والآخرة إلا قضيتها. اللهم اغفر لنا قبل الموت۔ اے اللہ، موت برحقیں، ہر کسی سرا ہستیں، لیکن اے اللہ، ما اے گنہگاریں بندیانا چہ موت آیگا چہ پیسر مئے گناہانا معاف بکن۔ اللهم اغفر لنا قبل الموت وارحمنا عند الموت۔ اور اے اللہ، موت ساعت کہ موت فرشتہ کے سرینا نندی، پروردگار ذوالجلال مئے سرا رحم بکن، مارا پہ نظر رحمت بچار۔ ولا تعذبنا بعد الموت۔ اے اللہ، موتا چہ رند، اے اللہ، مارا عذاب مدے۔ اے اللہ، وتی ہر قسم عذابا چہ مارا مامون و محفوظ بدار۔ ولا تحاسبنا يوم القيامة۔ اے اللہ، قیامت روچا مئے حساب و کتابا آسان بگر۔ اے اللہ، مئے بدیں عملانی حسابا مگر۔ کہ اے اللہ، ما اگر حساب تو گرے، ما گڑا نجات حاصل نہ کنے۔ خدایا، مارا ہما معاملہ مئے گوما بکا، ہما معاملہ کہ لائق تئی شان ایں، کہ تو وتی گنہگارانا بہ یک نظر رحمتیا معاف کنے۔ پروردگار ذوالجلال، انک علی کل شیء قدیر۔ اے اللہ، ہر چیز سرا ترا قدرت حاصل ایں، کارے کہ تو بکنے کسی مجال نیستی کہ ترا جست کت بکاں۔ اے اللہ، اگر تو گنہگارانا ببخشے، کسی اعتراض کت نہ کاں کہ مجرم اتاں تو پرچی معاف کو، اور اگر تو نیک عملانا سزا بدیے، ہم ترا را کسی جست کنوک نیستی۔ اے اللہ، ہر چی کہ تئی مرضی ایں تو ہما ڈولا کنے۔ اے اللہ، وتی مئے گنہگاریں عاجزیں بندیانا بہ نظر رحمت بچار۔ اے اللہ، مارا مئے گناہاں معاف بکن۔ اے اللہ، مئے غلطیانا معاف بکن۔ اے اللہ، مارا بہ نظر رحمت بچار۔ خداوندا، مئے دلانی توکا الفت و محبت پیدا بکن۔ خدایا، بغض و حسد و عناد و کینگاں چی دلانا صاف بکن۔ پروردگار ذوالجلال، آسمانی اور زمینی آفتاں چی مارا نگاہ بدار۔ اے اللہ، اے پروردگار، مئے زندگی بہ قرآن و حدیث بگوزی، مئے خاتمہ بہ ایمان ببی۔ اے اللہ، سکرات موت مئیگا آسان بکن۔ اے اللہ، موت وقتا خداوندا کلمہ شہادت مئے زبانا جاری بکن۔ اے اللہ، عذاب قبرا چی مارا نجات بدے۔ مارا منکر نکیرانی سوالانی صحیح صحیح جواب دئیگے توفیق بدے۔ اے اللہ، مئے قبرا را جنت باغاں چی یک باغی بکن۔ اے اللہ، اے پروردگار، حشر میدانا مارا رسول اللہ جنڈی چیرا اوشتگ نصیب بکن۔ اے اللہ، عرش ساہگ چیرا نندگ نصیب بکن۔ اے اللہ، رسول اللہ ءِ شفاعت مارا نصیب بکن۔ اے اللہ، مئے حساب و کتابا را آسان بگر۔ اے پروردگار ذوالجلال، اے اللہ، وقتی کہ اعلان بیتی کہ فریق فی الجنت و فریق فی السعیر، یک جماعتی من جنت رو، یک جماعتی من دوزخ۔ خدایا، مارا گوں ہما جماعتا شامل بکن کہ بہ جنت روانہ بینتے۔ پروردگار ذوالجلال، پل صراطا چہ مارا بہ تیزی گوما پار بکن۔ مئے قدمانا پل صراط سرا لغزشا چہ محفوظ بدار۔ اے اللہ، مارا وتی مقام رضا جنتا نصیب بکن۔ خدایا، اے چم مدتیا چہ مشتاقاں کہ جمالا محمد بگنداں۔ خدایا، جنت توکا مارا رسول دیدارا نصیب بکن، رسول ہم مجلسی مارا نصیب بکن۔ تمام نعمت جنت توکا موجوداں، مستریں نعمت تئی دیداریں اللہ۔ اے اللہ، ما تئی دیدار مشتاقیں۔ خدایا، مارا خوش نصیب بکن کہ ما اے چمانی گوما تئی جمالا بچاریں۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ سیدنا و مولانا محمد و آلہ و صحبہ اجمعین برحمتک۔